السلام عليكم وعلي السلام دمانتين أصحابتي إذا وقت جوابت إذا سويسين سيدا عرورت الله حضي سيدا كوصي بدبادين الحمد لله ما هاد إذا كدو حق إسكال الله سبحانه وتعالى إن وحا إيقا حد دي وحي إهد واناك مذوء إن ناك تاس أو إيسي حانج تهوين كي جوكتي قبر تيدي أهان كورا أرض هوي دوكسي لقي مالين وإن نبوي رأس بيت أدن ولومي تشوين السلام عليكم ورحمة الله وبركاته ولا ليه قالي جانا قل صعداء جنل كان شيء مشرف واحد ليه هاي السود دوادة هدية تامر كوباد السود بقت الجنل كان فلا سبسكرايب ليه جنب رايك فرص يا ذن قتيد داودة كوباد داودة برنامج دينا هدية هري نور جوكتي وكم هذا أصحابتي أنا بروح البدن وكاجمع علينا سيد الشرف البدن وعاد وكم نقطي أصحابتي أنا بروح البدن ولا ليه قلبي جا موضوع عندك واحد لينا سيد ثور دعي وسوه ريبة كده جيسنا سنوات كده ونسين waa gabar Soomaaliyeed hooyo Soomaaliyeed oo ku nool waddanka Kenya magaaladiisa Nairobi run ahaantii oo arin aad iyo aad u naxdin badan ay la soo diristay caruur yar oo ay dhashay run ahaantii oo laba wiil ah sida ay hadalka ku sheegayso ayaa laga xaday waana arin cusub oo ugu ah ma ahan yani arin mar hore ahayd amaba een muddo ay ka soo wareegtay runtii hooyada tan Soomaaliyeed waxay ka shakiyeysaa ilmihii da sidii ay ku weyday qisadii ay ku weyday iyo asbaabii ka dambeeyay ilmeeda inay weydo ayay ka warameysa oo inooga dhacaysa intaan u gudagelin gabadha macluumaadka ay nasiinayso waxaan rabaa balina in yar idin sheego sidii gabadhu sheegayso waxa ka masuul ahaa horta alxamdulillaah rabbil caalamiin ilmeedi way heshay ilaahay u soo badbaadiyay balse sidii gabadhu sheegayso waxa ka masuul ahaa ama sabab waa ilmeeda in laga xado ay weyso naag madow ah ama afrikaana wadanka u dhalatay oo markaa ku cusbeyd gurgeeda haddana saas oo ay tahay inay ilmiheedii ku aamintay oo ay xariirahay gacanta ka saartay waa naag madow ah afrikaan ah haddana aan islaam baahayn oo dadkaasi gaalay ay u badan yihiin afrikaanka asalkaas ku nool sidaan u dhaxaynaa ee Soomaalidu afrikaanka halka jooga aad iyo aad ayay guryahooda uga shaqeeyaan yani Soomaalida ku nool Kenya madowga wadanka u dhashay ayaa guryahooda ka shaqeeya oo ilmahoodii haya oo cuntadii u karinaya oo gurgi u kilin garaynaya walaalahayga qaaliga ah waxaan kala talin lahaa dumarka Soomaaliyeed ee aaminaya dadkan afrikaanka ah ee ajnabiga ah madowga ah haddana gaalnimada iyo intaas isku darsaday ajnabinimada isku darsaday runtii waxaan kala talin lahaa inaysan ilmahooda balow maal waa la helaa oo meel adduunyo waad helaysaa hadii ay maanta adduunka iyo maalka aad haysatid ay ka dhacaan ama dukaankaaga ay ka jabsadaan laakiin ilmahaaga hadii ay haligaan amaba ay ka xadaan dib u heli maysid dibna u dhali maysid ilmahaas ay ka xadeen waxaad kala talin lahaa in naftiina iyo nafta ilmihiina aysan idan ku aaminin dumarkan madowga ee guryahaadi kaga shaqeeya walaalahayga qaaliga ah aynu u gudugalno gabadhii oo ka shaqeynaysa qisadii ama sababtii looga xaday ilmiheeda cidda ka xaday السلام عليكم وعلي السلام دمانتين أصحابتي إذا وقت جوابت إذا سويسين سيدا عرورت الله حضي سيدا كوصي بدبادين الحمد لله ما هاد إذا كدو حق إسكال الله سبحانه وتعالى إن وحا إيقا حد دي وحي إهد واناك مذوء ناك تاس أو إيسي حانج تهوين كي جوكتي قبر تيدي أهان كورا أرض هوي دوكسي لقي مالين وين نبوي رأس بيت أدن ولومي تشوين لكن ناغان أخانا إيكاين تو حان كورا دوكسي لقي قلب بيهد كح إلماها سيء أصوك حيث دوكسي لقصوب برطة إلمي بي إيدان تا دوكسي لقي كانت أياد إي قبر إيدا ساسوك حيان قول يا إيكاينين مركا أني دوكان كي ما أها إنو مغارة كويا لو لكن وحال وضو وضو دا أن دقان هاي دوكان كماشو إيقويا لو إيقول يا وحال جيد السارة ومع دوكسي marka way ka xeesay dugsiga ay ka soo kaxeesay waaga markuu bariis salaad soo xidhay dugsiga aan kacay ilmihii aan quraacsiista oo dhaqdhaqday oo jaakada u xirtaan ku dhahay antiye ilmaha aan dukaanka isku soo diyaarnay waxaan ard ilmaha hamar dugsiga geey ilaa dugsiga dhexta caruurta ay qaamidna waa lix jir midna waa shan jir midna waa toddoba jir ani caruurta labada fiidmo ka saa idin kaga sheekeynayo way ka xeesay markay waday cabaar markay maqnayd xataa wallaahi ma dhameen ama 10 daqiiqo anii qalbigeyga yani hooyaan ahay muugtay waan baxay sigaasigsiis hadda soqsigay gacanta anoo ku marka waxaan ku dhahay ard caruurta dugsigay markay baxday ani hooyaan ahay qalbiga wallahi aad ii xanuunay isla markii sigisaanta xataa aan rabay inaan xirto gacanta ku sii qaatay waan cararay dugsigayaan aaday horta markaan soo baxay intaa cararin maxaan fiiri dugsiga caadi ah u arkay ani guriga dugsiga iska soo horjeedaan maxaan arkay dugsiga inaan naagta taagnayn waan naxay marka
وان بحاي معاني كي أوتغي معاني عرورت أو مخوء ما ذين فيقول لها ماي ما أركن على عرورت أو وان حي ما أركن ماي وحاسد أمرك ناكت حوالا بسيبه هربادية وهذا ملاه دوكسيه بيقرب مرتوي قرم ويد وان عراري وحان آذي وحان آذي وضضي هرت في فيلا وضضي كيسيد لأني ما بحاي ويديا ناك مذو إلا ويل ما أركتان ماي ورناك مذو إلا ويل ما أركتان ما جيت خيا قفكم مشغولة وضد وضد إلى زلان قدام وضد مرا يا ما مركو حسن أنت مالا في فيرنيس أما دوسي كوسان قط وان صاع على دوسي يا هذا نيم هذا مع المصان خذين معاني كمرك البعض أو نخذون حي مرك ما أرك إنه ده مرة ما ترم مقاتل حان ده مرك هذا أنا مرك لي لها بقى يهوجا يستغفر الله وارب ما ليهن إله أو نخذ إله سبحانه وتعالى بري إله وحان ربي ورحمن ورحيم ولقي عروتي أنا أصحر سحرنا أن كل أهرب ومصادر مرقاتي يغطان إله هاي وحان كل أهرب الرحمن الرحيم الميق أيوة نبطخ وقبر يا ماشي لقي إيمالك مقنين إله إسهل إله بريد دعال إن شدار مبوط وحان كل إكسان تقعمتها قوة جدك بان سيد ناقوا لنا كل مرنا قرآن أخرستا مرنا وادعيستا مرنا إله بريا مر بقيسة أرادية إنا حتى دميرك وسيوا قدار أصان نخضة أو قرية أصان نخضة وحان ليها دان نقطة انت اساس او مخامتها اما يلسي قويسا المها اما يلسي قويسا سيدا وذا مقليسين وذا دقيسين سين وذا دقيين نكو ذا مقليسين قبارة عدة كحادة المهي دي وناك مدوء او قروء او شقين سين ناك مدوء اهي ناك درس او سوريكتي اما ميال كلا او غتي مد مايسان اهين وناك ايضا قروء او شقين سين وناك ايضا قروء اي كان ستي واي ناكتي اي قروة كيانساتي اي وحيو كو آمن تاي المي ايادو اي الشاي با انت كو آمن تاي وحيو كو تري هردو دوكسيغ جي انو حام بدي دينا هاي اونكسو هرجي دا اسكادا فينا تراهيد ارد بنان جي اينا دهالكا جي تراهيد اينا دوكسيغ جي تراهيد هالك وركي دا اسكادا ف وحام بكسو هرجي دا ناكتي مدو قريد اجنب جيد مكو جوكتا إن عاد المهاجي كو أهمنتي أيجو وأن ميل وبحيني سن ميل وكحينين جوري جوديه سي أيضا للجوكتر مرك أقل كجوديه سن للجوجو إن عاد المهاجي كو أهمنتي ناكتان مدوجي أفريكان كأ إم حالي هذا جاشة أيام بني خسور جي دابا لأن وح الله على أي وح يربطه بيكون سمين كرتا سون بيسين كرتا إن حالي هذا وح نفسي سوق نشتي سوق في عنا بسين كرتا أيضا سنسين بدير كرتا ويكا حد كرتا ورسو مارد وحو آمنا داد كان أفريكان كأي سيقير الحق قير عقلي أن أهين وعقلي كب حسن بيو آمنا حتى قبادة الله سبحانه وتعالى قف وذادة وما شاء الله تبارك الله إله سبحانه وتعالى كحرا ومحالي رادا يين مركي المهي ذا يبنان وبحايان إن أكارت وأخرسا أكارت وإن قروق بنان كل وبحاي وأخرسا حيث المهي جم مديرن بيتري هنقول أذكرتك وأخرين المهي جان يقول حجابين بيتري أو عن أذكر الحجاب وأخرين بناك وما ديرن بيتري ولقي تحسن إلهي كبر يا إلهي سلاس أي يوسف البادية بيتري المهي جا الله سبحانه وتعالى قف قف كحيرا أو أذكرت أخرستي هيد المهنا أذكرت وأخرستي هيد بالكور نديه على ما أنت توري إنك سوح الباب قدر إلهين هديه على هيد قف أو إسكب سعته المهنا أذكر وأخرس إسكب عافية أيضا نفتي يديني أذكار وآخر سن وآخر ستة أي سن بكوب الصخر اللي عنبا المعز ماشي خدع على هاي الإله بك ورقبة بس إله سبحانه وتعالى أي أسوة بالبادية المهدي ناكت مدوغ أي قاشان وأسوة بالبادية أي عدو بي إربتين أي قعنت وقلسو سوى مارد كنا والكينيا وحان إذن كلادر دار مياه المهدي إذا كو آمنين ناغان أفريكان كي قريه دين جوغة نفتي نأي نفتي المهدي نفتي إهل كينا إذا كو آمنين وإذا عن تذا إيه كريه ده هنا عن تذا إذا كوا منين حتى المية دي إذا كوا منه المية عز كده يسان حتى وحاجرته تكذي بعند جلسين بعده حد قدر سنة سين عن توين كنا يدين كريان عن تذا وحياه فضراه نجاسة إذا كقدر كران كهذا وده أنت كوا بمويل كشوا عن بعند تذا إذا كوا كرين كران إن وحياه أو صنع أما المحل هذا إله حرمه بعند تذا إذا كقدر كران الله أعلم أف إن المحل هذا قال أوه إله كفر تيو إسلام ما هي ندين إسلام كهي سنين هذا ترى عن تأي كريو حلا عليه وحي إلهي كحرمي بالغية بين عن تذكر قدره آمن هذا ملا لمن عامليها آمننا يدين دي لها إلهي ذن هيدن حفتي ملك السوجوكتين هون تقبل أن آدبا وغن حي مركي هور في دوق إذا مركان داود لكن الحمد لله المهدي وهي شيء الله سبحانه وتعالى بان أسب البادية الله سبحانه وتعالى بان مهدا إسكاله إلهي سبحانه وتعالى حكبرينا
inuu ilmaha u xiftiyo ayada iyo hooyooyinka Soomaaliyeed ba caruurooda inuu u xiftiyo oo sharta gaalada iyo sharta umada kaleba uu mootiyo bismillaah kariim walaalayga qaliga channelka aan gala socotiin waa channelkeena Sheekh Sharaf hadii aad taymar kubad soo booqatay channelkeena fadlan subscribe naga ilaawin gambareelka furo si aad u noqotid daawada kubad ee daawada barnaamijyadeena like ta share ta commentiga ugu raaxad badanna noogu deeq hadii ka tagaya سلام عليكم ورحمة الله تعالى وبركاته.